19 جون۔ 19 جون دے وچ اے ہے کہ مسئلہ امبیں کوں حاصل لڳ ڳئے، ایندی کٹائی سٹارٹ تھی ڳئی ہے۔ ایسا ایسا اتھاں اگر کٹ کٹ تے مطلب اے سارے اتھی جمع کریندے پن، اوندے بعد پیٹیاں شیٹیاں وی بھریسن۔ کہ ماہر جی فروٹ فارم، اے مطلب اے چھاپ آئے تھیں، اے ایویں پیٹی دے اتے رکھ تے نا، ول اوندے بعد اے ول ہک کلر پیا، او کلر شلر لا ݙیندن۔ کجھ اوں پاسے لیبر لڳی پئی، کجھ ایں پاسے لیبر لڳی پئی۔ تے گرمی دی اتنا شدت ہے کہ اگر 5 منٹ وی ایویں مطلب اے کھڑ ونڄو نا، نارمل پوزیشن، کم وی نہ کرو، تاں کپڑے مطلب اتنا ہک گیلے تھی ونڄن، اتنا ہک گرمی دی شدت ہے۔ تقریباً 3 ݙینہہ تھی ڳئن، گرمی فل عروج تے ہے۔ اے سامݨے پکھا لڳا کھڑے، مستری کم کیتے نے، گرمی اتنا شدید ہے نا، دھپ دے پکھا چلا تے مطلب انہیں کم کیتے، ولا وی پسینو پسین۔ ہر جگہ تے ماشاءاللہ اے امبیاں والی جیڑھی فصل ہے پک تے تیار تھی چکی ہے تے توڑائیاں وی شروع تھی چکین، کیونکہ جیڑھا سندھ والا علاقہ اتھاں تے ایڈوانس ہے، مطلب اتھاں جلدی توڑائی تھیندی ہے امب دی، لیکن ساݙے پنجاب دے وچ ہݨ سٹارٹ تھئی ہے۔ ایویں تلے نہ ولیا آویں۔ اچھا وری میں پچھلی ویڈیو وچ تہاکوں ݙکھایا میں یوٹیوبر رجب بٹ صاحب، او انہیں دے حوالے نال، یعنی کہ انہیں دے اتے جیڑھے ایف I R وغیرہ تھین تے انہیں کوں قانون دا تے مطلب کورٹ دا سامݨا کرݨا پئے۔ یعنی کہ میں پچھلی ویڈیو لئی آئی، ولاگ تساں ݙٹھا ہوسی، تاں ہݨ ہک ایویں ہک نواں مطلب ہے نواں یوٹیوبر ایں شکنجے چ آیا پئے۔ او کون؟ ڈکی بھائی۔ ڈکی بھائی دا قصور کیا ہے؟ مطلب ہک جتنا وی اے بندے لوگ جتنا فیمس تھی ویندن، جتنا فیم آ ویندے، جتنا کامیابی مل ویندی، اتنا ہوندے پچھوں مشکلات وی ہوندن، تاں اتنا ہک تکلیفاں، اتنا ہک مسائل وی۔ ہک جیویں کہاوت ہے کہ کہیں دا اچھا کھاوݨ یا پیوݨ لوگاں کولوں برداشت نہیں تھیندا۔ اے اوہو کم ہے کہ ہک ڈکی بھائی مطلب ہے کہ فیمس پرسنالٹی ہے، فیمس یوٹیوبر ہے، اور اوندے اتے وی اڄ کل الزام آیا پیا ہے۔ الزام کیڑھی چیز دا ہے؟ اے گڈی ڈرائیو کریندا ویندے، یعنی کہ موٹر وے دے اتے، تاں اوندے وچ اے ہے کہ جیڑھیاں اڄ کل نویاں گڈیاں آیاں پئن نا، ہونڈا سیوک کولوں لا تے اتے مطلب ہے ہائی لیول کلاس والیاں جیڑھیاں گڈیاں ہن، انہاں دے وچ لڳا ہویا ہے کروز کنٹرول the option ہوندے کہ اگر تساں ڈرائیو کریندے ویندے وے، اگر تہاکوں نندر آ ڳئی ہے، تساں کروز کنٹرول کوں پریس کر کھڑو تاں گڈی آٹومیٹک ڈرائیو کریسی اور تہاݙے کہیں نقصان تھیوݨ توں گڈی اے دا بچاؤ تھی ویسی۔ لانگ ڈرائیو دے اتے ہا ڈکی بھائی، اور کم کیا تھیا کہ اوں کروز کنٹرول کوں پریس کر کھڑا ہے کہ میری گڈی جیڑھا آٹومیٹک ڈرائیو کرے، مطلب بڑا شاید ایویں جسٹ چند سیکنڈ دا پوز ہوسی، صرف اپݨے ہک کلپ دی خاطر بھئی چلو ہک آدھ میرا کلپ بݨ ویسی۔ اور اے کیا تھیا کہ لوگاں نے اوں چیز کوں غلط سمجھے، انہیں آکھیا کہ اے کم اے غلط کیتے سی۔ اے ہک میسج ݙتے کہ مطلب کہ اگر لوگ وی مطلب ایویں کرݨا چاہن کہ ہر گڈی دے نال تاں ایویں نہیں تھی سڳدا نا، جب تک کہیں گڈی کروز کنٹرول the option کائنا ہوسی تاں ہر گڈی اتنا ڈرائیو نہیں کر سڳدی۔ بس اوندے وچ آپشن ہا، ہوں آپشن کلک کیتے، اوندے بعد اوں ڈرائیو کیتی ہے، اوں اپݨا ولاگ بݨائے تے ہی چیز دی ہوں کوں تنقید دا نشانہ بݨایا ڳیا۔ اڄ کل اوں بیچارے دے اتے گرفتاریاں اور اوندے بعد ہݨ اوں کوں کورٹ دا سامݨا کرݨا پئے ڳئے۔ میں اوندا کل ولاگ ݙیہدا ٻیٹھا ہامی، او وکیل نال کھڑ تے مطلب وکیل کجھ گفتگو کریندا پیا ہا۔ اے کہ ہے کہ لتاں اتے رکھی ٻیٹھا سٹیئرنگ دے اتے، مطلب تھوڑا جی خراٹے گھندا ٻیٹھا ہا، یعنی کہ سکون والے ماحول دے وچ ٻیٹھا۔ یار تساں لوگاں کوں کیا مسئلہ ہے؟ کیوں تساں کہیں دا فیم یا کہیں دی مطلب ہے ہک کامیابی کوں برداشت نہیں وے کر سڳدے؟ اگر ہک انسان کامیاب تھی کے اللہ پاک ہوں عزت ݙتی ہے، پیسہ ݙتے، تاں ہوندا اے مقصد کائنی کہ تساں سارے بس ہوندے پچھوں لڳ ونڄو کہ اے ایں کیتا کیوں ہے۔ اے جیویں کہ استاد ویلا منڈا ہے، انہیں دے بارے وی ایویں مطلب ہے کوئی نہ کوئی اگر ڳالھ تھی پوے تو انہیں کوں وی ہک ٹارگٹ بݨی پئے ہوندن، انہیں کوں وی نشانہ بݨا، انہیں تے کئی کترا جیہاں ویڈیو پاتی پئے۔ حالی تے ویور 19 جون ہے، اڄاں جولائی لاتھی، اگست لاتھے، گرمی اتنا تیز ہوݨے نال سٹارٹ تھی ڳئی ہے۔ گرمی دے وچ مطلب اے اگر پلستر کریندے کھڑن تاں نال پکھا وی چلی کھڑن، کیونکہ ہوا بالکل کائنی، پتے بالکل خاموش ہن، ہلکے ہلکے بس کہیں ویلے آ چلدن، لیکن گرمی ٻہوں تیز ہے۔ گرمی تے کائنی؟ اچھا، چوکھی ہے، پر تیکوں ہے گرمی کائنا؟ گرمی ہے میرے۔ توں تے نت بے ہوش ودی۔ اور ڈکی بھائی تھی ڳیا، اوندے بعد یوٹیوبر رجب بٹ صاحب تھی ڳئے، اوندے بعد استاد ویلا منڈا صاحب تھی ڳئے۔ شریف انسان ہن یار، اپݨی لائف جیندے ودن، مطلب کہیں دا کوئی نہ نقصان کیتے نے، نہ کہیں دے اتے کوئی غلط ویڈیو پیندن، اپݨی مرضی نال اپݨا مطلب ولاگنگ کریندے ودے، اوندے بعد اپݨی لائف جیندے ودن، تاں تساں کیوں مداخلت کریندے وے؟ انسان کوں بار بار کورٹ دے تے پیشاں ݙیوݨ یا انہیں دے خلاف کوئی ایسے ویسے مقدمے چلاوݨ کوئی چنڳی ڳالھ ہے؟ کجھ ٹائم پہلے ڳالھ کجھ ٻی ہئی اور فرخ کھوکھر صاحب نے کیا کم کیتے ہن تے او وی انہیں دے کوئی ویڈیو پارٹس چا تے انہیں کوں دھمکیاں ݙیوݨ تے توں ایں تھیندا پئیں تے میں تیکوں ایں کرساں، میں تیکوں ایئرپورٹ توں گھسیٹ تے گھنساں۔ اور فرخ کھوکھر صاحب وی مطلب کجھ ݙیہاڑے اے کم کیتی رہ ڳئن ڈکی بھائی دے خلاف۔ ہݨ ڈکی بھائی دے خلاف تھوڑا جیہا اے مہم چلی پن سئیں، اوں گڈی ڈرائیو ایں کیتی کیوں ہے؟ اوں اے گڈی چلائی کیوں ہے؟ او بھائی اوندی ہائیسٹ گݙی ہے، ٻہوں وݙی گݙی ہے، مطلب اگر اوندے وچ کروز کنٹرول the option ہا، اگر پریس کر تے اپݨا ہک ولاگ دا ہک پارٹ بݨا ہی گھدس، تو کیڑا وݙا ظلم کر گھدس۔ اگر گݙی لڳیا تاں ہوندا نقصان تھیوے، اللہ نہ کرے۔ اگر کوئی مسئلہ تھیوے تاں ہوندی گݙی ہے، نہ کہ تہاݙا کوئی پیسہ لڳا کھڑا ہا۔ یار، ایں نہ کرو، انہیں کوں اپݨی مرضی نال جیوݨ ݙیو۔ ڈکی بھائی ہک اچھا اور ٻہوں زبردست انسان ہے، نائس انسان ہے۔ تساں خواہ مخواہ مطلب ہے کہ انہیں دی لائف دے وچ ٹانگ اڑائی رہندے۔ چیز کوں آہدن جیلسی پن۔ ہک انسان کولے پیسہ ہے، شہرت ہے، ہر ملک دے وزٹ کریندا ودے، تاں لوکیں کولوں برداشت نہیں تھیندی۔ لوک جیلس کریندن، حسد کریندن، لوک سڑدے۔ ایں نہ کرو۔ اوندی مرضی ہے، ڈکی بھائی کوں اپݨی مرضی نال جیوݨ ݙیو۔ ڈکی بھائی اور اوندے بعد یوٹیوبر رجب بٹ صاحب، جیو، انجوائے کرو۔